راديو سيس تونس، الراديو اللي يسمعك. زمان بوعنبة، زمان بوعنبة. أهلا بكم. زمان بوعنبة بدات. بداية شهر فيفري 2007، الطاهر بن حسين مدير قناة الحوار التونسي ومحرر موقع آفاق تونسية وقفوه رجال الأمن المكلفين بتطبيق القانون في الطريق بتهمة السياقة في حالة سكر، وهو الأمر اللي ماهوش صحيح، وهذا ما أكده قرار إطلاق سراحه من طرف وكيل الجمهورية في النهار اللي بعده. وعلى هالأساس فإنه عملية الإيقاف كانت في إطار مضايقة الطاهر بن حسين على مواقفه، وبالأخص برامجه في القناة اللي تنقد توجهات السلطة وتدافع على حرية الرأي والتعبير. البارح في الأيام زعما يشبه لليوم وغدوة. زمان بوعنبة، زمان بوعنبة.